ڏي اکين جو پيٽ خالي آ. چميء جي ٻاڙ آ ڪيڏي چپن جو پيٽ خالي آ. اهو به هڪڙي ماني خدايا بک انساني. مان هڪڙو ڪيئن کائيندم گهڻن جو پيٽ خالي آ. هڪڙو ئي علي صفدر هن سنڌي ادب جو سنڌي ادب جي اڀ تي چمڪندڙ پياري علي صفدر علي صفدر کي گذارش آ اچي ۽ پنهنجي نڪور تخليقن سان اسان کي مستفيد ڪري علي صفدر. اسٽيج تي ويٺل منهنجا امير مهمان ۽ پنڊال ۾ ويٺل منهنجا ساٿيو السلام عليڪم حق موجود جيئي ديس غزل آهي. امان هوندي هئي ان کي اکين ۾ ور نه هوندو هو. امان هوندي هئي ان کي اکين ۾ ور نه هوندو هو. انهي ڏينهن ۾ پنهنجي گهر کي ڪوئي در نه هوندو هو. امان هوندي هئي ان کي اکين ۾ ور نه هوندو هو. انهي ڏينهن ۾ پنهنجي گهر کي ڪوئي در نه هوندو هو. انهي ڏينهن کان ئي منهنجي هٿن جي پاليل آهي. انهي ڏينهن کان منهنجي ئي هٿن جي پاليل آهي. هوا کي پڇ نه هوندو هو، هوا کي پر نه هوندو هو. انهي ڏينهن کان منهنجي ئي هٿن جي پاليل آهي. هوا کي پڇ نه هوندو هو، هوا کي پر نه هوندو هو. جڏهن ڏاڏو هيو جيئرو، ڪني هڪڙي ئي رنڌبي هئي. جڏهن ڏاڏو هيو جيئرو، ڪني هڪڙي ئي رنڌبي هئي. وٿي ڪنهن وار جي به ڇا جدا آڳر نه هوندو هو. جڏهن کان تون وريو آهين، چٽي ٿيندي وڃي چمڙي. جڏهن کان تون وريو آهين، چٽي ٿيندي وڃي چمڙي. اڳي ايڏي ته ڏٻري هيس، ڳٽن تي ڳر نه هوندو هو. جڏهن کان تون وريو آهين، چٽي ٿيندي وڃي چمڙي. اڳي ايڏي ته ڏٻري هيس، ڳٽن تي ڳر نه هوندو هو. جڏهن جيئن هي هيل هاڻي آ، رڳو ئي رڃ نيڻن ۾. جيئن هي هيل هاڻي آ، رڳو ئي رڃ نيڻن ۾. اڳي منهنجي اکين ۾ هينئن ههڙو بر نه هوندو هو. جڏهن هو مون پيئڻ چاهيو، پيئاريو ئي نه ويو مون کي. جڏهن هو مون پيئڻ چاهيو، پيئاريو ئي نه ويو مون کي. ڪڏهن ساقي نه هوندو هو، ڪڏهن پيڪر نه هوندو هو. جڏهن هو مون پيئڻ چاهيو، پيئاريو ئي نه ويو مون کي. ڪڏهن ساقي نه هوندو هو، ڪڏهن پيڪر نه هوندو هو. جڏهن مون سان اندر ۾ ڀي، تڏهن مون سان اندر ۾ ڀي ڪو باغي درد وڙهندو هو. تڏهن مون سان به، تڏهن مون سان اندر ۾ ڀي ڪو باغي درد وڙهندو هو. خدا جي هيڏي ڌرتيء تي اسان کي گهر نه هوندو هو. تڏهن مون سان اندر ۾ ڀي ڪو باغي درد وڙهندو هو. خدا جي هيڏي ڌرتيء تي اسان کي گهر نه هوندو هو. رڳو هن وقت جو ناهيان، مان هوس هر دور جو راڻو. رڳو هن وقت جو ناهيان، مان هوس هر دور جو راڻو. جڏهن مون مل اڃا تنهنجو وڏو ڪو ڏر نه هوندو هو. ۽ هاڻي ٿو جتان کوٽيان رڳو پاڻي ئي پاڻي آ. ۽ هاڻي ٿو جتان کوٽيان رڳو پاڻي ئي پاڻي آ. اکيون ايڏيون سڙيون هون جو اکين ۾ جر نه هوندو هو. امان هوندي هئي ان کي اکين ۾ ور نه هوندو هو. انهي ڏينهن ۾ پنهنجي گهر کي ڪوئي در نه هوندو هو.